उर्वार जदा आया पार कनो उर्वार जदा रंग पार उर्वार को ओ लैला वद अजमत गई है ओ झादे जित कदम रजा फरमेदा वद अजमत गई ओ छादी ओ जिठ कदम रजाओ फरमेदाए कह कीते भा गुलजार बढ़ी कई खंजर तलों बच वेंदा असा क्यों ला ज़फ़ार मिलाद मनो जेड़ा खुद से को झुक वेंदा यार इन्हें मुझा बैठा मैं माशाअल्लाह इतना ज़ौक़ है थोड़ी जी महफिल है ते ज़ौक़ इतने जरा लखत भी ज्यादा है अल्लाह कबूल फरमाए दूजा जुमला सुन इन्हीं मेरे नाल चलदा इंशाअल्लाह रजा के वैसा गिना अज़ल कनो आका दा जश्न पे पड़दा ते नाल ही इमाम करीम दा भी जश्न पे पड़दा गिना अज़ल कनो ला अबद तोड़ी एक तय महबूब दरा शौक है तो मैं भी शौक लाल पे पढ़दा बाबा जी पूरी तवज्जो होवे गिन अज़ल कनो ला अबद तोड़ी एक तय महबूब दा राजे तेरी पाक नाल लैंदा एक तस्मा ओ शाक दे सरदाता नादा सारा तेरे नादा सारा ओ सदका है ते पिया खांदा लोग अनाजे ये गुज़फ़र बहिश्त सदे दे तेरी धी दे घर दादा लखवारी पढ़ा माशाअल्लाह जिंदगी होने वक्त पिया पढ़दा मैं करीम हुसैन दी अम्मा दा जिक्र कर गया ते पाक पैगंबर दा भी जिक्र कर गया तवज्जो होवे वक्त पिया पढ़दा घेना अज़ल कनो जेड़े शौक नाल पे सुनदे हो ते जवान बड़ी मोहब्बत नाल पे सुनदे बुजुर्ग बड़ी प्यार दे नाल सुनदे पैन ते मावां ते धीआं ते बहना पईयां सुनदे आओ सन जुमला पिया पढ़दा बड़े बस आका दे नाम दे आशिक बैठे हो घेने अज़ल कनो ला अबद तोड़ी ओ एक तय महबूब दा राजे तेरी पाक नाल लैंदा एक तस्मा ओ शौक दे सरदाता हाय हाय ओ शौक दे सरदाता जे ते तेरे नादा सारा ओ सदका है पिया खांदा लोग अनाजे ओ जे गुज़फ़र बहिश्त सदे दे तेरी धी दे घर दादा सोना सुने तो मेरा दिल आदे मैं पीर हुसैन दा भी एक बंद पढ़ छोड़ा मनन वाले बैठे हो ते मेरे को नियाज मिल पौसी सरकार इमाम हुसैन दी नाने दा जिक्र भी होवे ते नवासे दा जिक्र भी होवे जेडे रोंदे बैठे हो इंशाअल्लाह हाजिरी कबूल होसी गिना अज़ल कनो पूरी तवज्जो गिना अज़ल कनो ला अबद तोड़ी बेमिसाल नमाज हुसैन दिए बोलेगा मैं तुम्हें पाक शख्सियत का जिक्र करना है घेना अज़ल कनो ला अबद तोड़ी ते बेमिसाल नमाज हुसैन दिए पढ़े कोई कुरान ईमान वाला लगदी आवाज हुसैन
زندگی ہونے اللہ اکبر گھیرنا ازل کنو میرے وال توجہ گھیرنا ازل کنو لا عبد توڑی تے بے مثل نماز حسین دی ہے او پڑھے کوئی قرآن ایمان والا لگ دی آواز حسین اللہ تمہاری نوکری قبول کرے اللہ میری نوکری قبول کرے اللہ بھائی رشید دے رزق کی برکت دے وے میں سرکار دا جشن پہ پڑھدا اللہ قرآن وچ دسیندا ہے دنیا والے ہو میں اپنے پیغمبر کو قد جاءکم من اللہ ہن بندہ پیچھے نہ ہٹے بڑی محبت ہے تواڈی قد جاءکم من اللہ نور و کتاب مبین تحقیق آیا تہاڈے کول تہاڈے وچوں نور تے کتاب مبین نور تو مراد محمد مصطفیٰ دی ذات ہے بولے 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 تھوڑا دیا محمد مصطفیٰ دی ذات کتاب مبین تو قرآن حکیم پہلے نور دا ذکر بعد دے اندر کتاب دا ذکر اہل علم لوگ وچ بیٹھن اور سمجھدار بھرا بیٹھن نوجوان طبقہ میں علمی جملہ ایک الویدہ پیاں اللہ کرے میرے جوان بچیاں نو اس جملے دی سمجھ آونے والو جوان بچہ میں نو کھڑا ہو کے داد دے سی پہلے نور دا ذکر ہے بعد کتاب دا ذکر ہے ان کتاب تیرے کولو موجود ہے قرآن حکیم دی کتاب موجود ہے فارسی دی کتاب موجود ہے عربی دی کتاب موجود ہے انگلش دی کتاب موجود ہے آنکھ دیکھن والی بھی موجود ہے پڑھن والی بیٹھے ہو یار بیٹھے ہو میں بڑا جملہ پیا پڑھدا اگر تو آنے بھی ذوق ہویا تو انشاءاللہ چاسا سی میرے پڑھن دی عربی دی کتاب بھی موجود ہے فارسی دی کتاب بھی موجود ہے انگلش دی کتاب بھی موجود ہے ہندی دی کتاب بھی موجود ہے ہر زبان دے وچ کتاب موجود ہے دیکھن والی آنکھ بھی موجود ہے پڑھن والی زبان بھی موجود ہے مگر آنکھ دیکھ نہیں سکتی زبان پڑھ نہیں سکتی تو سال سو کاری صاحب جملہ آنکھا پیا بلے نہیں سانو دوڑے سناوے والا سا خوش ہوا میں اپنے بھائی رشید دے حکم دے مطابق اللہ دے قرآن جو محمد دا جشن پڑھنا ہے مصطفیٰ دے فرمان جو محمد دا جشن پڑھنا ہے فرمایا آنکھ بھی ہے زبان بھی ہے کتاب بھی ہے پڑھ نہیں سکتے جاتا دن سوڑا بات سمجھاتا صحیح میں پیا سمجھے نا اس پڑھن تو پہلے تک روشنی دی ضرورت ہے یعنی نیوے دی ضرورت ہے لائٹ دی ضرورت ہے بلب دی ضرورت ہے بلب ہو سی تیری آنکھ دے کے لب اللہ جب سنتے ہو جا میں تا او تقریر پیا کرے نا جیڑا 40 ہزار دے مچ کرے نا انشاءاللہ مزہ آسی تینو سوڑن دا اس واسطے پیا بولے نا کہ پہلے نور دی ضرورت ہے روشنی ہوئے روشنائی ہوئے وال بندہ اکھلال دے کے جملہ پڑسی ہن جے تو خاموش رہے ہو مینوں ارمان لگ سی اللہ فرمائے دے کائنات بڑائی میں اس نے واسطے علم بھی بھیجے کتاباں بھی بھیجے نبی بھی بھیجے رسول بھی بھیجے اپنے پیغمبر کو بعد ایک پیا بھیجے نا ان دی وجہ کیا ہے اسا آئے ہیں پہلے اعلان تھا جشن مصطفیٰ دا نہیں یار تو سکائے میں حساب اچ بیٹھی ہو میں کہیں میں حساب اچ لگا گیا میں ادھا علمی جملے سڑا ونجا میں جاٹ ڈاڑے بھی دعا کرے سک جوان بھی دعا کرے سک دوڑے مینوں بھی آندر مگر میں بڑا بہترین جملہ پیا توجہ رکھے جی آپ کو سبحان اللہ 1,24,000 توجہ 1,24,000 پیغمبر آئے سارے نبی اعلان کریں دے رہے آدم تو عیسیٰ تک ہر پیغمبر نے اعلان کیتا ہے اے لوگوں سارے بعد ایک ایجیاں نبی آمن والا ہے جڑا ہاتھ جیسی تا سورج ڈبے ہوئے کو پچھا چاولے سی شابہ زندہ باد جوانا زندہ باد اتھائی بولے میں تلو قرآن دی روح نال میلاد پیا پڑھدا ہاں جڑا ہاتھ جیسی ڈبے ہوئے سورج کو پچھا مڑے سی جڑا ہاتھ جیسی چاند دے دو ٹکڑے بڑا ہائے ہائے چاند دے دو ٹکڑے بڑا کے تلہ چالا ہے سی وال چا جوڑے سی ایک ایو جیا پیغمبر آمن والا ہے جڑے پتھرہ کو اشارہ کرے سی پتھرہ کو اپنا کلمہ واہ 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 حسنین دے نانے دا جشن پیا پڑھدا پتھرہ کو اشارہ کرے سی تا پتھرہ دے وچوں کلمے دی آواز آسی جانورہ کو اشارہ کرے سی سجدے کرے سل جانور محمد دی بولی بولن والے او بھی بولے سے محمد بھی نہیں ذرا اچھی آواز نہ تیری آواز کربلا تک بھی بننے تیری آواز محمد مدینے تک بھی بننے جملہ پیا پڑھدا ایک ایو جیاں پیغمبر آمن والا ہے جیڑے پاسے اشارہ کرے سی اسے پاسے نور علی نور ہو سی آسی تا اللہ کو سجدہ کرے سی
آسی تا کائنات واسطے رحمت بن گئی اللہ میں تو کوئی کسر نہیں چلی میں انہی پہ پڑھتا جائے بڑے بڑے مجمع پڑھتا چونکہ میرا بھیرا رشید بڑی محبت آلہ ہے تے ادھے سارے سجن محبت آلہ ہے ایک کو سن دے پہن اللہ دے پاک محبوب دے جشن توجہ رکھی ایک لگتے 40,000 پیغمبر آئین آدم صفیح اللہ نوح نجی شاباش شاباش نوح نجی اللہ حضرت آدم صفیح اللہ نوح نجی اللہ ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ اے سارے پیغمبر کائنات دے ہر پیغمبر دی آمد کو منینا ہر پیغمبر دی نبوت کو منینا ہر پیغمبر دے معجزات کو منینا مگر رب کعبہ دی قسم اے سارے نبی ایک پاسے زہرا دا بابا ہے جا سیدنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدر حضور کی آمد آقا کی آمد جشن عید میلاد النبی چلو ہن تو سب خوش تھی کہ نعرہ ہی مارے تے ماشاءاللہ جشن بھی منائے بھائی رشیدی تا جملہ ہن میں پڑھدا پیا یہ تو آلی نظر کرے نا جتنے سجن بیٹھے ہو اللہ اکبر جگہ مشکل ہے وی پیش آوے نبی سائیں کو صدا ہے بس دے رہو یار بس دے رہو یار جگہ مشکل وی پیش آوے نبی سائیں کو صدا ہے چاہ نکیرہ قبر دے وچے نبی دانا کھنا ہے سبحان اللہ زندہ باد ہے زندہ باد زندہ باد ہاں قبلہ میں پہ پردہ نکیرہ میں قبر دے وچے نبی دانا کھنا ہے چاہ جدا مشکل تو جو پوری جدا